السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. نشرع بإذن الله وعلى بركة الله في دروس الفصل الثاني والمشروع الثاني اللي هو c'est un lieu exceptionnel، يعني مكان مميز. رايحين نبداو على بركة الله بالفهم المنطق la compréhension orale. donc تبعوا معايا. La maîtresse. Les enfants, nous allons au musée. Alors, nous préparons ensemble la visite. Yassine. Et quel musée choisissons-nous? Youssef. Madame, le musée national des beaux-arts n'est pas loin de notre école. Yassine. C'est une idée géniale. Amira. Ce musée est en face du grand jardin. Moi, je peux dessiner le plan du quartier. La maîtresse. Maintenant, il faut commencer par faire le programme de la visite. Yassine. Comment fait-on un programme? La maîtresse. Eh bien, nous devons chercher la brochure du musée. Amira. Une brochure? C'est quoi une brochure? La maîtresse. C'est un petit livre pour présenter ce qu'il y a à l'intérieur du musée. Youssef. Hey, je peux ramener des brochures. Papa est guide dans le musée. Amira. Ah, je vais poser beaucoup de questions au guide. La maîtresse. Vous devez écrire toutes les informations pour présenter le musée à vos camarades. donc هنا راه كاين حوار بين الأستاذة والتلاميذ باش يختاروا المتحف اللي رايحين يروحوا له. donc لا ميتريس قالت لهم بلي رايحين للمتحف ولازم نحضروا للرحله او للزياره. ياسين قال لها شو المتحف اللي رايحين نختاروه. يوسف قال لها مدام متحف الوطني للفنون الجميله ماهوش بعيد على المدرسه تاعنا. ياسين فرح بهذه الفكره، واميره هي اللي قالت لهم انا نرسم لكم يعني لو بلان نتاع الحي. ولا ميتريس قالت لهم دونك لازم نوجدوا برنامج الزياره. وياسين طلب منها قال لها كومون في طون بوغ كيفاش نديروا هذا البرنامج. قالت لها لازم نحوسوا على الكتيب، واحد البروشور راه يعطوها في المتحف فيها كاع البرنامج. دونك وشكون اللي رايح يجيب لهم لا بروشور؟ هادو لي بروشور سي يوسف، لان الاب تاعه هو المرشد في المتحف. وامينه قالت له بلي رايحه يعني نسالها كثيرا لانها بما انه هو المرشد نتاع المتحف. ولا ميتريس قالت لهم لازم تكتبوا المعلومات باش تقدموا يعني تحكوا على المتحف للاصدقاء تاعكم. دونك هذا بالنسبه للحوار اللي دار بين الاستاذه والتلاميذ. اذا رايحين بعد ما شفنا الحوار رايحين نجاوبوا على الاسئله للصفحه 36. دونك نبداو الاستماع الاول لا ريكوت لا بروميير ريكوت alors يطلبوا منا ريكوت لو ديالوج puis trouve la bonne réponse. quel musée choisissent-ils؟ شنو المتحف اللي خيروه التلاميذ والاستاذه باش يروحوا يزوروه؟ اذا نشوفوا مع بعض لي ريبونس. donc les élèves choisissent le musée national des beaux-arts. le musée national des beaux-arts. alors qu'est-ce qu'une brochure de musée؟ ما هي brochure de musée؟ donc la brochure est un petit livre pour présenter ce qu'il y a à l'intérieur du musée. وكتيب صغير تلقاوه في المتاحف يوري لك كي شغل جيد، هو مرشد يعني على شكل كتاب ولا كتيب صغير وفيه كل معلومات على هذاك المتحف اللي رايحين له، هذا تاع لي بوزار ولا واحد اخر. alors où se trouve le musée؟ donc le musée se trouve en face du jardin, du grand jardin à Alger, bien sûr. في الجزائر العاصمة. من بعد دوزيام هنايا قالك عفوا هنا à qui Amira va-t-elle poser des questions؟
على ما رايحه تسال شكون اللي غادي تساله. دونك Amira va poser des questions au guide للمرشد du musée qui est le père de Youssef اللي هو الاب نتاع يوسف. والسؤال اللي من بعده pourquoi faut-il écrire des informations؟ علاه لازم نكتبوا المعلومات؟ لان بكل بساطه التلاميذ رايحين يبريزونتوا العمل تاعهم للزملاء تاعهم. دونك il faut écrire des informations pour présenter le musée à ses camarades. رايحين يقدموا المتحف للزملاء تاعهم. Je m'exprime. Avec ton ta camarade observe la brochure. ها هي لا بروشور نعطيوها لكم، فيها هادي فيها هادو فيها هادو. دونك هنا هذا راه بدينا من هذاك الكتيب بروشور. Alors اولا comment s'appelle le musée؟ Le musée s'appelle Musée National Sirta. Donc le musée s'appelle Musée National Sirta. Où se trouve-t-il? Il se trouve à Constantine. Constantine. من بعد قال لك en petit groupe regardez les images et lisez ce qui est écrit dans la brochure du musée. Cherchez de quoi se compose la brochure. Comparez vos réponses entre c'est مجموعه كل مجموعه تخدم روحها. دونك نعطيكم انا حوصله. دونك قبل شوفوا هاو لا بروشور فيها هاو المتحف العمومي الوطني سيرتا ولا لو موزي ناسيونال سيرتا دو كونستانتين. دونك يعطوك العنوان لو تيتر نتاع لو نون نتاع لو موزي، دايرين لك دي ديسان اللي موجودين، دايرين لك البروغرام البرنامج نتاع الزيارات يعني التوقيت l'horaire du samedi au jeudi de 8h à midi et vendredi de 13h à 17h de 13h à 17h. Donc ووريكم شكاين الداخل وعطيكم ديكوفري نو تابلو ستاتيو بورتري موني، عطيكم كاع شكاين داخل المتحف. دونك dans cette brochure نحاول باش dans cette brochure on trouve le nom du musée اسم المتحف، le lieu المكان قسنطينة، le programme برنامج دي فيزيت et l'horaire يعني توقيت وقتاش تقدر تروح تزور، ce qui se trouve à l'intérieur du musée. Donc les tableaux, les portraits, la monnaie, les anciens objets. Donc هادو كاتبينهم لكم تلقوهم في هاد البروشور الكتيب الصغير. ان شاء الله تكونوا استوعبتوا هاد الدروس، ومادام يكون التفاعل مادام نزيد في ان شاء الله في الفيديوهات نتاع الخاصه بالفصل الثاني. تهلاو في رواحكم والسلام عليكم.